Salam alaikum. Donc, وصلنا question numéro 2, deuxième, coordonnées sphériques, soit f, r, θ, phi, une fonction scalaire. Donc, A montre que gradient de f est égal à la dérivée partielle de f par rapport à r au r plus 1 sur r. La dérivée partielle de f par rapport à θ au θ plus 1 sur r sinus θ. La dérivée partielle par rapport phi au phi. Donc, خصنا نمونطريو هاد العلاقة. Donc, montrer que. Donc, deuxième question. Donc, هناخدو dl est égal. Donc, في الكوردوني sphérique. Donc, هناخدو dl est égal à dr er plus r d θ. هادشي كنا صناه في الكور. كنا في الكور في الغابي الماتيماتيك. plus r sinus θ في او في. وحناش كنعرفو لا ديريف بارسيال دو اف كوي تيغال لا ديريف بارسيال دو هادشي اللي فشنا في التيرموديناميك. دونك هي لا ديريف بارسيال دو اف بارابور ار دي ار بليس لا ديريف بارسيال دو اف بارابور تيتا دي تيتا بليس لا ديريف بارسيال دو اف بارابور في دي في. فوالا تما غناخدو غراديون de f est égal à a r e r plus a θ o θ plus a phi o phi. Donc غادي نديريفيو دونك غادي نديريفيو دونك غنديرو لا ديريفي ديال دي اف كوي تيغال دي اف est égal هي غراديونت هي الغراديون دو اف فوا دي ال. فهمت؟ دونك غادي نديرو ديريفي ديال غراديون فوا دي ال، يعني غادي نشدو إتيغال غادي نشدو ا او ار بليس ا θ او θ بليس ا في او في سكالير كوا سكالير دي ار او ار بليس ار دي في دي θ عفوا او θ بليس r sinus θ دي في او في. فوالا لي تيغال. دونك غادي ناخدو كل وحده غنديرو لها السكالير ديالها. دونك كل وحده غنديرو لها السكالير. دونك غناخدو هادي سكالير هادي كعطينا هي ا دي ار بليس دي ار بليس ا θ ار دي θ. راك عارفين السكالير لا ما نحتاجو، يعني الا كان لامين فيكتور كيساوي 1 ولا كان او ار سكالير او θ تيغال زيرو. فوالا بليس ا في ار سينوس دي سينوس θ دي في. دونك غادي نسميو هادي واحد وغنسميو هادي غراديون دو اف سكالير دي ال غنسميوها هادي جوج. دونك من واحد وجوج اش كيتبين ليا؟ كيتبين ليا شوف انا نوضح لك مزيان، خصني شي ستيلو يكون مغاير. دونك كيبان ليا هنا دي ار وهنا دي θ وهنا دي في. ها دي ار ها دي θ ها دي في. ولكن هادي شنو هو؟ هذا راه هو هادشي وهذا راه هو البركه وهذا راه هو هاد البركه. فهمتوا كيفاش؟ دونك من واحد وجوج كنشوف ان ا ار كتساوي لينا هي لا ديريفي بارسيال ديال اف بارابور ار. ا θ اش كتساوي لينا؟ هي او ا θ ار. ها هي دي ا θ اش كتساوي؟ هي لا ديريفي بارسيال دو اف بارابور θ و ا ار ا في ار سينوس θ اش كيساوي؟ هادي كيساوي لنا هو لا ديريفي دو اف بارسيال بارابور في. دونك غادي نجيو غادي نكتبو دونك غراديون. دونك باقي تاني تحسب. دونك ا ار كتساوي لا ديريفي دو اف بارابور ار. هنا ا θ غنديو هاد ار غتولي هي ا θ كتساوي واحد على ار لا ديريفي بارسيال دو اف بارابور θ. وهادي تا هي غنديو هاد السينيس هاد ار و السينيس θ غنديوه هنا غتولي هي ا في
كتساوي 1 على R sinus θ la dérivée de F par rapport à phi. Donc gradient de F est égal. Donc نعوضو gradient de F. هاد R نعوضوها، هاد θ نعوضوها، وهاد نعوضو. Donc تعطينا هي la dérivée de F par rapport à R ER ها هو plus 1 sur R la dérivée de partielle de F par rapport à θ plus 1 sur R sinus θ la dérivée de F. هنا منساوش الفيكتور، هنا وفي. دونك ها هي حنا مونطرينا عليه. فوالا. Voilà, donc démontré على gradient de F est égal à la dérivée de F par rapport à R, R plus 1 sur R, la dérivée de F par rapport à θ إلى آخره. donc هاهي على يد. فوالا. donc غادي نمشيو للسؤال الثاني. P calculer le gradient de F pour le cas suivant. عندنا الأولى F R θ أو في كتساوي R، F R θ في كتساوي 1 على R، وكذلك F R θ في كتساوي كوسينيس θ sur R او كاري. فوالا. المهم السؤال الثاني تديرو في لاميزون تصيفطو ليا في كومونتير هاد السؤال هذا. دونك غنمشيو مباشرة ليكزيرسيس 1.5 سيرفاس اي فوليمي. كالكولي باغ لانتيغراسيون. Première question, la surface d'un disque de rayon R. Voilà. كذلك la surface de latérale et le volume d'un cylindre de rayon R de hauteur H. Et troisième, quatrième et cinquième. Donc, première question, elle calculer le disque de rayon. Donc, nous connaissons surface. Calculer surface. Donc, surface, quoi est égal à surface? Donc, disque. Donc, disque. disque هو هذا كيكون مملوء، عنده واحد l'origine وعنده واحد le rayon R. donc surface ديالو اش كنقولوا surface ديالو هو دي اس est égal دي غو دي θ. فوالا. دونك نجيو هنا نحاسبو يعني السيرفاس ديال سميتو. دونك اس ديال ديسك est égal بروميير كيسيون. هذا غير توضيح تكون عارفين. هو لانتيغرال دوبل لانتيغرال ديال ديسك اس افيك، لان حنا دي اس هكا تيغال هي دي غو دي θ. دونك لانتيغريو الاول هو غو دي غو، لانتيغريو دي θ. لانتيغراسيون هذا من 0 ل R يعني لو غايون من 0 ل R، و θ يعني الزاوية يعني 0 دو بي. لتيغال عندك هي غو او كاري سور 2 entre 0 R fois la dérivée primitive de θ هي θ من 0 2 بي. لتيغال عندك هي R au carré sur 2 fois 2 بي. لتيغال هادشي واحد 2 عطينا R au carré بي. دونك السيرفاس ديال ديسك عطانا هو R au carré بي. دونك غادي نمشيو للدوزيام كيسيون. قالك لا سيرفاس لاتérale et la volume d'un cylindre de rayon R de hauteur H. Voilà. Deuxième question. هذا cylindre. donc cylindre اش كنعرفو حنا cylindre السيرفاس ديالو هو R دي θ دي زد. donc surface de cylindre est égal l'intégrale double ديال دي اس لتيغال قطعنا الفيديو. المهم دي اس est égal R دي θ دي زد. دونك سيرفاس دوبل لانتيغرال دي اس كنخرجو ار كتعطينا دي θ لانتيغرال اونتر 0 دو بي اي دي زد اونتر 0 اش. فوالا. دونك سيرفاس دونك عطينا هي ار دي θ هي 2 بي، غادي عطينا هي 2 بي 0 غتبقى 0، وهنا غنعوضو زد اش. دونك عطينا هي ار 2 بي اش. دونك غنمشيو لكيسيون نيميرو 3. قال لك volume compris entre deux cylindres de même axe EZ de même hauteur H de rayon R1 et R2 respectivement R2 inférieur ou supérieur R1.
راك بديت ولكن تقطع لي الفيديو ونربطها غادي ما فين غادي. المهم دي في حنا كنعرفو دي في في السيلندر لو فوليوم كيتساوي دي غو دي تيتا دي زد. دونك دي في تريبل لانتيغرال دي في. دونك هي دي في لي تيغال لانتيغرال ديال غو دي غو l'intégral de dθ, l'intégral de dz entre 0 et h, entre 0 de b, entre R1 R2. C'est-à-dire on a قال لك سيدي R1 R2 R1 donc R2 كبر من R1. Voilà. Donc je vous calcule donc donc c'est rho au carré sur 2 entre R1 R2 fois θ entre 2 0 2 بي كذلك z entre 0 h. دونك هي اللي غتعطينا هي R2 moins R1 au carré divisé par 2 fois 2 pi fois h اللي غتعطينا غتمشي واحد 2 مع 2 غتعطينا هي R2 au carré moins R1 au carré pi h. Voilà, dessus le volume. Question numéro 3. Donc, le question numéro 4, le question numéro 4, la surface et le volume d'une sphère, donc une sphère de centre E de rayon E. Donc, on va calculer la surface de la sphère. Je vais vous la surface de la sphère. Donc, le numéro 4. Donc, ds à quoi est égal? ds est égal, c'est que tu connais عارفين ds est égal r d θ r sin. Donc, نعتذر على انقطاع الفيديو. Donc, قلنا السؤال الكاتريام. La surface de la surface et volume d'une sphère centre E de rayon R. Donc, غادي نحسبوا surface. Donc, حنا قلنا surface est égal à R dθ R sinus θ d phi. L'intégration de la surface هي l'intégral دي اس اللي هي R au carré dθ sinus θ d phi. خرجنا R constant غتبقى لنا dθ sinus θ d phi entre. دونك غنحسبو هاد البركة. دونك هي R au carré وتعطينا هي θ هي 1 2 بي. دونك عطينا هي بي 4. دونك هادي لا سيرفاس. دونك غادي نمشيو الفوليم. دونك الفوليم est égal à triple l'intégral dv avec dv à quoi est égal à dv est égal à r au carré dr dθ sinus θ d phi. هذا سي سيرفاس ديال سفيريك. دونك نجيو نانتيغريو r au carré dr dθ sinus θ d phi. دونك كل حاجة بوحدها. فوالا. دونك هنا من 0 ل r، هنا من 0 ل b، هنا من 0 2 بي لتيغال. دونك هنا r au carré عفوا. دونك بريميتي r هي r على بيسونس 3 سير 3 اونتر 0 r. سينيس تيتا البريميتيف ديالها هو كوسين موان كوسينيس تيتا اونتر 0 بي. وكذلك في دي في هي في اونتر 0 دي في اتيغالا ار. هذه ار كبيره ار بويسونس 3 سير 3 كوسينيس ديال بي. دونك حنا غادي نشوفو كوسينيس ديال بي اتيغالا موان 1 مع موان عطينا هي 1 وكوسينيس ديال 0 عطينا هي 1 موان مع موان بليس. وهنا غطينا هي 2 بي اتيغالا ار على بويسون 3 سير 3 4 2 فوا 2. دونك عطاتنا هادي سي لو فوليم دونك ديال السفير. Cinquième question. Donc cinquième question كش كتقول لك اسيدي لا فوليوم كومبري entre deux sphères de même centre E de rayon 1 1 R2 respectivement R2
ار دو. دونك غادي ناخدو هنا لو فوليم، هنا بمكان ما ناخدو زيرو ار ار غناخدو ار ان ار دو، حيت ان ار دو كبر من ار ان. دونك لا ميم شوز، دونك سانكيام، دونك انتر، دونك لو فوليم est égal à triple l'intégrale ديال ار او كاري دي ار دي تيتا فوالا سينيس تيتا دي في. ناخدو واحد الورقه باش يبان هادشي. فوالا دونك غنلانتيغريو هادي، غتعطينا في تيغال لانتيغرا من ار ان ار ديال ار او كاري دي ار لانتيغرا من زيرو بي ديال سينيس تيتا دي تيتا لانتيغرا من زيرو دو بي ديال دي في اللي غتعطينا هي. دونك اوتوماتيكمون حنا عطاتنا د الريزلطا نيشان بلا ما نبقاو نضيعو مع الوقت. هي ار دو موان ار ان à la puissance 3 divisé par 3 fois 4 بي. دونك هادي هي الريزلطا ديال عاد هنا كانت عندنا هنا ار من 0 ار، دونك هنا ار 2 موان ار ار راه باين الحساب. دونك لا سيري نيميرو 1 كملناها. كنشكركم. مهم اللي عنده شي سؤال شي حاجه ما فهماش ما عليه يحط لنا في كومونتير، ومرحبا. احنا راه من اجل التعاون والتضافر المجهود باش نرتقيو شويه ونزيدو شويه لقدام. تحيه طيبه لكم، واللي بغى يتابعنا مرحبا به، واللي ما بغاش مرحبا به. وخليو شي حاجه زوينه ورحموا لنا الوالدين، والله يرحم والدين جميعا. وتحيه طيبه لكم.